تو برازہت ما عرض بہ تئی خدمت حضور با سعادت، ما رفتیم پہ نرمان شیر۔ من شہ ہمے گازا چپینت۔ بری پیچ میچان 100، 120، 180، 200، یعنی یہ گوارکوسیں پیکان من آنچنان گازین، آنچنان گازین موقعی کہ من وارد شہر نرماشیر بوتوں۔ چند دانگ پژو شاش منی پدا کپتتن، یعنی ہنچو مثل گور کت، ورے شی چونی یہ ماشین چوش با، چوش با کہ پرواز بکنت۔ یہ ماشین چند تا راه رفت؟ ماشین و دست کم، یعنی کیلومتر 200 پر کرتن۔ وجدانه۔ تی ماشین چی است؟ منی ماشین و تاکسی و۔ تاکسی پیکانی و۔ آقا، یعنی موقعی که من رستون نرماشیری پمپی سرا، یعنی وجدانه یک مچی پژویی یهتن چند دوتر گونش سواره۔ آ، یا هوشتاتن گوشوره فکر کنو، یکین گو فکر کنو، آقا، شی ایرانشهر مردم شی چاریزه‌ای۔ چه ملکی دولاق کرته۔ ملکی چه دولاق، اوره چاریزه‌ای و پمی رانندگی۔ آقا گو نه، اوره شی فکر کنو، آقا، دیگه قومی۔ شغل بری۔ گوشی نه، شی اوره من دیسته، شی باز بچه که دردینه کلندرزه‌ای۔ آدگه گو نه بابا، شی کلندرزه‌ای نه، شی چاریزه‌ای۔ دوترا انچو شمی سر شیگالی معلوم۔ شمی سر ریختی، شمی هیکلی، همی بروتی چنگی معلومه آقا شی۔ شی چاریزه‌ای۔ شمی چاریزه‌یان کوهی۔ دیگه آقا ما رفتیم نرماشیر، چکڑ مکڑ، اینجا چند دوتر په من عاشق بو آقا۔ نکاح بگو هیت۔ ہاں، بیا مارا بگر، من گو نه، من نگر۔ شمو عرض بہ تئی خدمت حضور با سعادت ما جمع کویا۔ نازانی گلے بانک حالا بدے مارا۔